تیݙی ساری راکھی تیݙی، سوجھلا وی تیݙا، چندر تارے تیݙے، ساریاں شئیں تیݙیاں شئیں، سوہݨا سئیں کوڑ نئیں، اے سارے دھمالے تیݙے، سارے نعرے تیݙے، ساریاں شئیں تیݙیاں شئیں۔ ہاں، میں او خالق لم یزل دی شان دے شعر سݨویندا پیا، جیندے قبضہ قدرت وچ تہاݙی اور میری جان ہے۔ ہتھ بلند کر کے آکھ، سبحان اللہ۔ وݨ دی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وی تیݙا، چندر تارے تیݙے، ساریاں شئیں تیݙیاں شئیں، سوہݨا سئیں کوڑ نئیں۔ کوئی کس نئیں کیتی، ساݙے دامن چس نئیں کیتی، تنکے عرش دا منگے تے تھک پئے ہن، ݙیوݨ والے بس نئیں کیتی۔ وݨ دی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وی تیݙا، چندر تارے تیݙے۔ جیڑھا ݙیکھے وقت ڄݨوالیا، اوں در دی منگ بن چھٹدی نئیں۔ میں منگوں جیں ویلے مل ویندا، روح رڄدا نئیں، دل ہٹدی نئیں۔ ایݙوں پندوں شام عشاء توڑی، وت پڄ ویندوں پو پھٹدی نئیں۔ اکرام اساں نت پن کھاندوں، او ڈھیر ݙیندے اوندی کھٹدی نئیں۔ سبحان اللہ۔ وݨ دی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وی تیݙا، چندر تارے تیݙے۔ دل نوازی دی نوبت کھڑی وڄدی ہے، بے نیازی سئیاں ہک تیکوں سجدی ہے، بے نیازی سئیاں ہک تیکوں سجدی ہے۔ اے پیلھوں پکیاں تیݙیاں، یکیاں یکیاں تیݙیاں، کون سوچ سڳدا ہے سئیاں بارے تیݙے۔ وݨ دی ماکھی تیݙی، ساݙا رب رحمان رحیم جو ہے۔ خاموش تھی کے سݨدے ٻیٹھے، ایویں لڳدا جیویں بندہ قبرستان پڑھدا ٻیٹھا ہووے۔ اللہ دے بندے ہتھ چا کے آکھو جا، سبحان اللہ۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، تے ہر ہک تے کرم کریندا پئے، توڑے رہندے کیڑا پتھر وچ، اوکوں رازق رزق پچیندا پئے۔ کئی کھا کے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے، ایں لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ وݨ دی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وی تیݙا، چندر تارے تیݙے، ساریاں شئیں تیݙیاں شئیں، سوہݨا سئیں کوڑ نئیں۔ وݨ دی ماکھی تیݙی۔ بلند کر کے آکھ سبحان اللہ، بازو اٹھی کے آکھ چا سبحان اللہ۔ ساݙے مونڈھے ساندھن جے توڑی، ساکوں دردیں دے طوفان چوا، اساں کھل ہس بار اٹھائی راہسوں، بھاویں سر تے ست اسمان چوا۔ توڑے چا نئیں سڳدے چیسوں پر، ٻدھ ڳنڈھڑی جمول جہان چوا۔ رکھ موج کوں حاجت مند اپݨا، کہیں غیر دا نہ احسان چوا۔ وݨ دی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وی تیݙا، چندر تارے تیݙے، ساریاں شئیں تیݙیاں شئیں، سوہݨا سئیں کوڑ نئیں۔